حضرات توں آواز۔ ماشاءاللہ، عظیم اجتماع ہے، بآواز بلند صلوات پڑھو، اللہم صل علی محمد۔ اس مجلس عزا دے حقیقی وارث حجت القائم بقیت اللہ فرزند زہرا امام زمانہ دی آمد و سلامتی واسطے صلوات پڑھو، اللہم صل علی محمد۔ تمام حمد ہے اس خالق لم ازل کے لیے، سکون جھیل کو دیتا ہے جو کنول کے لیے۔ میں ان کے نام سے کرتا ہوں ابتدائے کلام، وہ جن کے نام فرشتوں نے بھی سنبھل کے لیے۔ بحیثیت سید ہوݨ دے دعا کرینداں، اللہ تساں جملہ عزاداراں دی عبادت قبول فرماوے، بانیان دا پرخلوص انتظام و اہتمام مولا قبول فرماوے۔ ایں دربار آلے دا صدقہ مالک سب دیاں جھولیاں پر کر کے ٹورے۔ ناظم منبر صاحب، بھائی باقر حسین دی مالک محنت قبول فرماوے۔ قبلہ سید اقبال حسین شاہ صاحب، ساݙے بھائی محمد عباس اور جتنا عزادار آئے ٻیٹھو، مالک سارے دے ٻچیاں دی زندگی دراز فرماوے۔ علی علی کر، علی دے صدقے حلالی ہووݨ دی ݙات ملسی۔ بسم اللہ۔ علی علی کر، علی دے صدقے حلالی ہووݨ دی ݙات ملسی۔ علی دی نعلین چم کے جھک ونڄ، شعور دی ول زکوٰۃ ملسی۔ علی دے دشمن کوں ہر قدم تے لعنتیں دی سوغات ملسی۔ یقین میکوں اے محکم، مولا علی دے در توں نجات ملسی۔ توجہ چاہنا بھائی، یقین میکوں اے محکم، مولا علی دے در توں نجات ملسی۔ علی دے ٻاجھوں ایویں نظردے جیویں خدا دی خدائی کائنی۔ اینجھے نمازیں دا کیا کریسیں جتھاں علی دی گواہی کائنی۔ حیدری۔ بسم اللہ۔ علی دی آمد خدا دے گھر وچ، یقین کر گھر اڄاں وی ہے پیا۔ علی علی والے زندہ ہن پئے، علی دا منبر اڄاں وی ہے پیا۔ علی دے دشمن دے نال ساݙا مدت کنوں شر اڄاں وی ہے پیا۔ جیکوں علی نال دشمنی ہے، او گھر دا گھر بر اڄاں وی ہے پیا۔ علی دے منگتے موالی لوگیں دے نال ڳالھیں فضول نہ کر۔ تیکوں علی نال جے جلن ہے، نشان حیدر قبول نہ کر۔ سلامت رہو۔ عزت جو بڑی تھی، مصیبت بھی بڑی تھی۔ سارا ݙینہہ لاشاں چا چا کے تھک پئے۔ وسدے رہو۔ پتراں دیاں لاشاں، مہماناں دیاں لاشاں، ناداناں دیاں لاشاں۔ پیر اقبال شاہ صاحب، جئیں دی لاش وی چیندا نا، منہ تے بوسہ ݙے کے آہدا، تہاکوں تاں چئی وینداں۔ دعا منگو، شالا میݙا ہی کوئی بچ ونڄے۔ وسدے رہو، سلامت رہو۔ سب توں آخری شہید حسین دا بے زبان علی اصغر وے۔ کربلا دے میدان اچ موت سستی ہئی، زندگی مشکل ہئی۔ نوجوان بھائیو، جیڑھا جتنا دیر سی زندہ رہ ڳئے نا، اتنا دیر تسا رہ ڳئے۔ کربلا، حسین مظلوم، پتر کوں تیر دا پاݨی پلویس۔ میں چھوڑ ݙتے ساری بات، بس صرف تساں سارے عزاداراں کولوں، سادات کولوں، مومنین کولوں دعا گھنݨی ہے۔ دعا منگی کرو، شالا کہیں ٻڈھڑے پیو کوں پتراں دیاں لاشاں نہ چاوݨیاں پوون۔ نکی جئی لاش شاہ صاحب پتر دی چا کے، اکبر دا تسا بابا خیمے آلے پاسے ٹر ڄلے۔ اے جیڑھا ݙاہویں دے ݙینہہ دا عمل وی ہے، ست دفعہ اڳاں ہی ویندے ہو، پچھاں ہی ہٹدے ہو، پڑھدے ہو، رضا بقضائہ و تسلیما لامرہ، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اے غریب دا عمل ہے بھائی جان، جݙاں اصغر دی نکی جئی لاش ہتھاں تے چا کے خیمے آلے پاسے آئے نا، سئیں ارادہ کریندا جو اندر ونڄاں، جیݙا صابر ہا دل کنب ویندا ہس۔ آہدا اندر کیویں ونڄاں، ایندی ماں تاں مر ویسی، ایندیاں بھیݨیں مر ویسن۔ وسدے رہو۔ ستویں دفعہ بھئی محمد عباس، جرات کر کے زہرا دا تسا ٻچڑا خیمے دے وچ سئیں پہلا قدم رکھا ہے۔ ہکل مار کے آہدے، رباب۔ بی بی آہدی ہے، جی کربلا دا نواب۔ سید آہدے، ذرا میݙے سامݨے آ، تیݙا شکریہ ادا کرݨ آیاں۔ آہدی ہے، مولا کیڑھی ڳالھ دا؟ غریب آہدے، اصغر دا شکریہ۔ آہدی ہے، مولا میݙا شکریہ ادا نہ کر، اوں ماء دا کر آ جیندا اکبر جیہاں جوان ماریا ڳئے۔ آہدی ہے، مولا میݙا شکریہ ادا نہ کر، اوں ماء دا کر آ جیں ماء کوں پتہ نہیں لڳدا سراندی کیڑھی ہے، پواندی کیڑھی ہے۔ سید آہدے، تیݙا وکھرا شکریہ ادا کرݨ آیاں۔ او جوان ہن، آپے میدان ڳئن، جنگ کیتی نے، شہید ہو ڳئن۔ سید آہدے، میں منگا نہ ہے، میں آپے چا کے ݙتا وی۔ آہدی ہے، مولا اگر اے ڳالھ ہے تاں میں تہاݙا ݙو دفعہ دا شکریہ ادا کریندی ہاں۔ پہلے تاں احسان لئے وے، کنیز دے پتر کوں چا کے گھن ڳئے وے۔ ݙوجھا احسان لئے وے، ٻانہی کوں ٻچڑا ملائے وے۔ سید آہدے، شکریہ دی کوئی ڳالھ نہیں، ہݨ ݙو کم باقی رہ ڳئن، ہک توں کر، ہک میں کرینداں۔ آہدی ہے، مولا جیڑھا سوکھا ہووے آپ کر، جیڑھا اوکھا ہووے میکوں ݙس۔ واہ کربلا دیاں ماواں، کربلا دیاں ماواں دے حوصلے ݙکھائے۔ سید آہدے، کم ایہو ہے، توں میݙے ٻچڑے دی لاش چا، میں پتر دی قبر بݨینداں۔ سئیݨ آہدی ہے، مولا ناراض نہ ہوویں تاں لاش آپ چائی کھڑے رہو، تلوار میکوں ݙے، میں ڄاݨاں میݙے ٻچڑے دی قبر ڄاݨے۔ سید آہدے، نہیں رباب، اگر تیں توں قبر بݨواواں، تاریخ اچ لکھیج ویسی حسین ایݙا غریب ہا، پردہ داراں توں قبراں بݨوایاں نیس۔ سید آہدے، امام ہو کے حکم ݙینداں، توں میݙے ٻچڑے دی لاش چا، میں آپ ایندی قبر بݨینداں۔ عزادارو، کائنات اچ پہلی ماں ہے جیں کٹھا ہویا پتر ہتھاں تے چائے۔ کائنات اچ پہلا پیو ہے جیں تلوار دے نال قبر بݨاوݨی شروع کیتی ہے۔ تلوار اچوں آواز آئی ہے، حسین، میں تاں تیݙے دشمناں نال لڑݨ آئی ہم، تیݙے پتراں دیاں قبراں تاں نہ بݨاوݨ آئی۔ حسین دی آواز آندی، اڄ میں غریب ہاں، میݙا غازی ماریا ڳئے۔ آخری فقرہ، معافی منگ کے، بݨ ڳئی ہے قبر۔ شبیر آہدے، ݙے رباب، تیݙے اصغر کوں قبر سماواں۔ شاہ صاحب، حسین نے ارادہ کیتے جو اصغر کوں قبر سماواں۔ میں گناہگار اکھاں نال کتاب اچ پڑھے، قبر اچوں ݙو ہتھ برآمد ہوئن۔ ہولے ہولے آواز آندی ہے، میکوں ݙے، میں سما ݙیواں۔ سید آہدے، کون ہے؟ میں غریب تے منت لاوݨ آلا۔ ہولے ہولے آواز آندی ہے، میں تیݙے ݙکھے پاسے آلی اماں۔ حسین، پتراں توں پوترے پیارے ہوندن، تیں اکبر چایا، میں تیݙا اصغر۔ الا لعنۃ اللہ۔ معزز سامعین، ذاکر مسافر صاحب حسنین عباس بلوچ چوٹی زیریں، انہاں توں فوراً بعد اظہر عباس قریشی صاحب، ذاکر علی رضا تھہیم، واجب الاحترام عزت مآب ساݙے معزز مہمان ذاکر جناب مخدوم